والمذاهب والأديان تقراما صهيونية في بابا ور مسقلا جيتشو موتما مسقلا جيتشو. التعريف. تعريف إسان مال يجو تبرسيسا. حركة سياسية. حركة صصوها سياسية خطوسبهم. عنصرية. عنصرية خقسم متطرفة. تم متطرفة جتشو وسنة دبرتو جتشو يهودا جبيسو غيدت وسنة دبر. ترمي إلى إقامة الدولة لليهود. ترمي تإشارة قوت إلى إقامة الدولة لليهود يهودا دار موتما أبو في فلسطين. في فلسطين تإسلام خيست. تحكم من خلالها. موتما سن كيف تمر تيستو. العالم كله. عالم الدنيا هند جلبوچ بربادي. يهودان فلسطين موتما جارته الدنيا هند جلبوچ. واشتقت الصهيونية. واشتقت الصهيونية جچ صهيونيين تم بقيفانته. من اسم جبل صهيون. غارتك جبل صهيون كجان الرافودنت. الذي يقع في القدس. بيت المقدس برخنجر. حيث ابتنى داود قصره. بك نبي الله داود فوق سات تجارجا. بعد انتقاله. حبروني رأيك بيا حبروني رأيك ديم بودا. الخليل. بيا خليل بيا إبراهيم رأيك ديم بودا. إلى بيت المقدس. غرا بيت المقدس ديم بودا. في القرن 11. بركما في لبتك غيثت. قبل الميلاد. ثلاث إيسات درت. وهذا العلم وهذا الاسم. وهذا الاسم صهيوني كوني. يرمز. يرمز إشارة قنا. إلى مملكة داود. غرموتما نبي الله داود. وإعادة تشييد هيكل سليمان. وإعادة أماس غرد بسو تشييد لقالقو هيكل سليمان يجون سيدا نبي سليمان من جديد. من جديد. عارف. بحيث تكون القدس. بيت المقدس نمتات عاصمة الله. عاصمة لها. عاصمة مقالة قدت سيدا. وكانت الصهيونية. وكانت الصهيوني ورمو قاتل موتما مسكلا سنتات. تساعد اليهود. يهودا غرغرتي. في العالم. الدنيا خيثت يهودا غرغر. وتجمع شتاتهم. وتجمع شتاتهم جچونمو ففجأوا يهودا. يهودا بيخيث ففجأوا ولقب. وترعى مصالحهم. وترعى مصالحهم تلتوساني ايدي. مع الدعوة إلى العود إلى فلسطين. مع الدعوة يا موجه فلسطين الديبوت. وبناء هيكل سليمان. سيدا سليمان جارت. ومما صنع اليهود. وانما فرنجين جارتر راي. للسلامة. للسلامة نقيا. من ضغوط النصارى. حجوج أمو بيجاوي ترى. تظاهر كثير. تظاهر كثير هدولا ملف. منها قاماتهم. منها جات منها قاماتهم. ها قاماتهم جتون غرغدا علماء ثانيتهم جت. أي كبار علمائهم. غرغدا علماء ثاني. للدخول في النصرانية. نصارى مسنونا. غشا وخداعا. غشا دقوا وخداعا اتداونا. حتى يفسدوا على النصارى دينهم. أما نصارى أمة بيجاوي خنا دين الرب الليسني. من الداخل. داخل الراس يعني. كما فعلوا بالمسلمين. أكا يهودان تن إسلامة تودلي. نفس الشيء. نفس الشيء دا. أمنتي خاصنتي أمنتي بليس. بإدخال أمثال عبد الله بن سبأ في الإسلام. منو حق عبد الله بن سبأ هنا في إسلامنا النيت. وتأسيس مذهب الشيعة. أقسم مذهب الشيعة تعالى البيت وري على البيت شنين النبي رب متيته أجارا جيش. ومما صنعه اليهود. وانما يهودان دليل الرأي. إيجاد السورة على الملوك. إيجاد ثورات. إيجاد ثورات. بالسبا سنة أركم سيسا. على الملوك. موتوان الرد. والكنيسة. مدرسكان الرد. ومن أهم الثورات Irra jabaan ammoo bilisa baasaa isaanii. التي كان ورائها اليهود. التي كان وراءها faranjiin ka bu'aana jiru. الثورة الفرنسية. Sawraa Faransiyyaati jechuudha. Faransa jaartee. التي قام بها. Naapleyooniin kan isiidhaan dhaabbate. Aama bara 1789 miilaadii. والتي كانت تنادي. Ta lallabdu. بنفس شعارات الماسونية. Waanuma ammallee jaarmee sirrii fakkaatu ni lallabdi. الحرية. Namuu bilisummaa qaba. والإخاء والمساواة. Namuu walii obboleeyyanii, namuu wal qixa jechuudha. ومن الثورة. ومن الثورة ammaas bilisa baasumarraayi. التي لهم يد عليها. Kaysiidhaaf ammoo faraqaan bira jiru. ثورة مارتن. ثورة مارتن لوثر كجان الذي تمرد. الذي تمرد على الكنيسة. Warra mataskaanaa kana ka cinqeerran mataa jabaate. الكاثوليكة. Kaatolikiyyaa kajan. Kaatolikii kajan. وأزال هيبتها. Sodaa siidhaa ka deemsise. وقداستها. وقداستها qulqullummaa sii ka deemsise. وهتك سترها. Satrii sii ka diigee balleesse. ثم أسس. Madhabal baruustaantii madhaba baruustaantiidha yaa ummatuma jaarmama Yahudaa kana keessa san jaareeba. ومما صنعه اليهود. Amma waanuma faranjiin dalayderraayi. السعي للسيطرة. السعي fiiguun siidha للسيطرة الاقتصادية bakka jirtuuhu waan diinagdee ta'e qabachuudha. على الدول الأوروبية والأمريكية. على الدول الأوروبية والأمريكا irratti. وقد حصل اليهود. Yahudaan argame immoo. من هذه الحيل. Eelaa kanaan. والمكائد. Keeydii tanaan. على نتائج مهمة. على نتائج مهمة bu'aa jajjabduu jechuun نتائج bu'aa jajjabduu. من أهمها. Jabaan siidha. إقامة دولتهم. Dawlaa Yahudaa dhaabuudha Falastiin keessatti. والسيطرة الاقتصادية. والسيطرة الاقتصادية jechuun gama diinagdeeniis moohu. والإعلامية. Gama waan raadiyoonaa waan beeksisaa kanaanis qabu moohu. والسياسية. والسياسة immaas gama toosibootiinis. على كثير من الدول. Dawlaa hundarra laalamma. Amma mootummuma jirtu eenyuutiitu waan gama diinagdee Yahudumaa harkaa qaba. Waan gama iclaamaa jedhanii waan wahiraa waan qilleensarratti dubbatan hunda isaanuma harkaa qaba. Waan siyaasaatiin isaanuma harkaa qaba. أهمها. Irra jabaan seedhaa. الولايات المتحدة. Wilaayaatun jenni alwilaayaatuma jenni. الولايات المتحدة. ولايات المتحدة الأمريكا يعني mootummaa tokkummaa. ونكتفي بذكر هذه النبذة. ونكتفي إفكينيا بذكر هذه النبذة أما تكاهن دبتوني فرنجي رايف. وصفاتهم. Mallattoo isaanii irraa ifgeenya. وتاريخهم. وتاريخهم seenaa isaanii irraa ifgeenya. وجمعياتهم. وجمعياتهم jaarmaya isaanii irraa ifgeenya. Hedduu fi himee kana. ثانيا. Lammaffaan. النصرانية. Nasaaraa ummata jedhaniin beejaawii ummata jedhan. قيل إنها مأخوذة من قولهم. Jecha isaanii irraa fuudhame. فلما أحس عيسى. فلما أحس عيسى nogga beeke. منهم الكفر. منهم nasaaraa tanarraa kufrummaa irra diduu yogga beeke. قال من أنصاري إلى الله. Eenyuun naa tumsa gamadii rabbiitti eenyuun naa tumsaa haje. Sanirraa fuudhaniiti nasaaraa jedhanii. قال الحواريون. Hawaariyyoonni ashkaroowwanii sa'aa akka jedhan. نحن أنصار الله. Nuu tumsoodii rabbiiti boo. آمنا بالله. Rabbitti amanne. واشهد بأننا مسلمون. Islaaminaa keenya ragaa bahii haja'an sunirraa fuudhaniiti nasaaraa jedhaniin jechuudha. Warra diinii tumsu amantuma ta'a jechuudha. أو نسبة إلى الناصرة. Naasiratti hirkattii bar. التي في فلسطين. Biyya takka Falastiin keessa naasiroota jedhan. Achirraa dhufan tanaaf nasaaraa jedhaniin ammas milkeessa.